سلامتی مہرواناں، ہر کجا ئے شادان بات ئے۔ من شمئے کستر ارمان اکبر۔ سنگتاں، باز سنگت منا میسج کنگا انت، پرسنلی واٹس ایپ ءَ یا فیس بک ءَ کہ تو فلمی ریویو پرچا دئیگا نہ ئے، فلمانی سرا چمشانک پرچا دئیگا نہ ئے، بلکہ دم برتگ ئے۔ سنگتاں، ما دم بروکیں انسانے نہ آں، بلے اش کہ منی دل ءِ مدام واہش ایں کہ لوٹ ہم ہمے بہ بی ہر کسی کہ یک کارے کہ مردم بندات کنت گڑا آئی ءَ سرجم الم بکنت۔ چونکہ من سک باز بزی بیتگاں، باز روچ بلکہ 2 ماہ مسلسل بزی بیتگاں۔ سبب اے بیتگ کہ بیتکا شما سوشل میڈیا دیستا مئے فلم ءِ پوسٹر نوک آؤکیں کمپان۔ تو ایشی ءِ تیاری سک باز بیتا، مزنیں فلمے بیتا، مزنیں پریشانی بیتا منی واسطہ، مزنیں ٹینشنے بیتا منی واسطہ۔ یا ایشی تیاری ماہے تک ایشی اسکرپٹ تیاری بوتا اور 20، 25 روچ شوٹ کراچی بوتا، فلم کمپان، ایشی ودارا کنیت، اے باز زوت شمئے دیما کئیت۔ تو من کوشش کناں کہ فلمی ریویو آں بزاں فلمی چمشانکاں پدا اے ویڈیو پد بندات بکناں اور مارا کمنٹس الم بکنے، ضرور کمنٹس بکنے، مارا بگوشے کجام فلمانی چمشانکا بدیے، کجام فلمانی ریویو بکنے، تاکہ شما انوالو بیتاں، مردم معلوم بیت کہ مردم چے وڑ کاراں، اے کار تو چینچو حد تک بہتری ات کت کن یا کمی کجام استے آئی ما کشت کت بکنے، بلے شما انوالومنٹ سکا ضروری ہے۔ اور منی سرپد باں لازم نہیں کہ تئی فالوور سک باز بباں، تئی لوٹونک سک باز بباں۔ ہر یک کارے کہ تو پہ دل کنے، پہ صافیں نیت کنے، تئی چاروک کم بباں بلے مخلص بباں۔ ما شمئے درائینانی منت واراں، امید کناں شما ضرور مئے چینل سبسکرائب کنے اور مارا کمنٹس الم بکنے تک کجام فلم ریویو بکناں۔ ایشی پد ما کوشش کناں شریں وڑے نوکیں سیٹ اپ یا گوں نوکیں اندازے شمئے دیما بیایاں، بلے دم بروکیں مردمے نیاں، بس کمو دست گٹ بیتگاں۔ سلامت بات۔